سلام سلام كما يدوعلو كبرات سماعتنا إذا قال قد محجي تزاريبنا الله نيرنا حجون كمزي نري أدلنا تغلالا متحزز تسعنا يتمثل اسكي إذا ميديا دول هزب عقبا يبلنديو فليتهم جمت مليون دري وادلو ولا أنا يتردى أن اسكي اسمعوا وازيا احتيهم زغزنا نسم زبروا ومبر نحنا زبرنايو جيجا كل جيزي نحنا جيجاينا ولا نستيتي ويت اخت الزاربون ولا حنتي مسل كونه قال خونه يبلان زبل اتحساس بايزلهم ولا ابا تخرسيان وصينا نسبخ دق انسيو ايفقدلنا اذ بمن بلاي مسيلكم باملاح زت وحاب حق زي كونه ببعلهم زتسرح ببعلهم زتصحف حقي ابا تكريستيان كنسبخ تبلا دلا من قد شيطان حيزا خمزلا ياتنقرنا دلا عبت كريستيان كساب لومي كاب نولد نفلطو صبوت دك تبعتيو كاب زعونا يكساب كشي خالي من خسيه خالي خونو خوليم وانا ستيتي تسي عبت كريستيان كتسبخ يخون كتقدس جن رينا سمعنا نايفلت حجي حدا نطب حازو زربان حدا نطب حازو من قد شيطان حزين إذا كل زجبر زلوا نجنزبن كبلا لناتن تفلاتنا كبلا نك نشوف صحتها أبينا حبرة السبع عبيا عين فلتنينا حبرة السبع إيرترا كم زعينة كعبيد بالأمنة يبلي كابيل أم تدعو إلهم سكي نغزل بنايك الأملاخ زي كونه بناتهم زت صحفة حقي مالتي سلازي أنا أي قد شنني ولا أول ولا دانكيرا فترو أي قد شنني أنا كسبت زعمن كل نجار كسبنا يمتشرشا تقطعوا كبلي نمن نمسلي مالتي نبعلي نمسلي عب تحتي حبرة السب اندا بكلكا بهال حبرة السب اندا صرفكا بهال حبرة السب اندا بكلكا أنا قد سنني نمسلي أما سلك مسيو بغزاق استزاربكي أما سلك مسيو استنكفكي حبرة السب يكون هايمانوت يلن كبرت حبتنا إذا تقبريت زلخنا شيطان النتقن قلق بمن النت جسمعهم أبنى بسخون حدقا خوردو سلازغولو تتقطبكي حيش هنياتو حبرة السب كريستنا حبرة السب تزاربت تقرينيا يختبكلي دلخي بقربة مالتي إثيوبياوي عندهم إرتراوي زي قدس نسخ مانيخين فلتكنا كل عزار عربة من قد شيطان زحاسك سبيخي نحنا دخونا خنقبرك مسل يبلنا مسل سب كتجهز غلغي هايمانوت سب هزب كتجهز غلغي حبرة سب هزب كتجهز غلغي جين تنكع أخذ لك يصبح نقو أبشجر كيتوتك شوف له أنا أبتحتي زغزنا نسم زبروا ومبر نحنا زبرنايو جيجا كل جيزي نحنا جيجاينا ولا نستيتي ويت أخت الزاربون ولا حنتي مسل كونه قال خونه يبلان زبل كبرات سماعتنا إذا قال بالطعمي حدا جنيا زخونه تكبر إنر زلنا كم زخا خونا يقبوني هنياتو هزبون عقب كبل كخيل على عقب كنبل انت زي كيلنا عينا يتحكين فلطينا حبرة سب يبكل على الذي أي بكلون أين فلتني نازلنا سلازي عقب كنبل بقطة دو كنبلو خنكل على الناس لمز عين التكبرات قبل سلاز دلوقيا أمس يا زوال أبزغونا فيسبوك قد ملتات حدار وقلقلت في القوال نسيت نحرر عشات رحي عشنة نحفظ على كطرح خابس حج ساعة والحدار تقبل النابرة حدار كمزي قد ملتات حدار وقلقلت في القوال نسيت نحرر عشات رحي عشنة نحفظ على كطرح خابس حج ساعة والحدار تقبل النابرة حدار كمزي قد ملتات حدار وقلقلت في القوال نسيت نحرر عشات رحي إذا علامة تسمعوا لكم نايزا ولا نايزا قال زي علامة حبرة السب مبتاني بهلا حبرة السب مبكالي
ናብ ኤርትራውያን ተዛረብቲ ትግርኛን ዘተኮረ መስለኒ እዚ ንእስ ወለዶ ድፈልጦ የብሉን ከምዚኣተን ቦያን በርሚችን ተለኽየን ናይ ዝሞታ ህንዳውያን ወይ ታይላንዳናውያን ናይ ዝሞታ ናይ መንፈስ ፀጉሪ ተሰኪመን መፅን ጥዕያት ሰባት ድመስላ ሸይጣውንቲ ወይ ዘርኢ ሸይጣውንቲ ከምዚአን መፅን ነቱን እሽተይ ወለዶ ሕብረተሰብ ይውክሉ ኣለዋ ስለዚ ኩልኹም ተዓዘብቲ ኣብ ሚድያ ደለኹም ከምዚ ዓይነት ነገር ካብ ሚድያ ክእለ ወይ ቀልጢፍኩም ዓገብ ክበሃል ደው ከብተብልዎስ ይግባአኩም ዝብል እምነት እዩ ዘለኒ ንከምዚ ኢና ምፂና ያዛጓል ቅድሚ ሕጂ እውን ኣብ ቪድዮና ተዛሪብና ኣላ ገና ዝተገንሐት ኣይመስለንን ኩሉ ግዜ እንድሕር ሕማቕ ትዛረብ ትኾንካ ኩሉ ግዜ እንተዳ ሕማቕ ትዘርእ ሃሊኻ ዘርኢ እቲ ትዘርእኻዮ ምስ ፍረየ ባዕልኻ ኢኻ ተዓፅሎ ሓብትና እውን ክትዓፅዳ ቀሲላ ግን ክሳብ ተዓፅሎ ህዝቢ ክተባላሽ ትኽእል እያ ስለዚ እንታይ ክብል ደልየ ዓገብ በልዋ ካልእ ኣብዚ ናይ ሶሎ ሓውና ዝረኣኽዋ ኣብ ኢትዮጵያ ከም ባህሊ ምሕሳው ዘይናትካ ናተይ ምባል ልሙድ እሞ እስከ ከም ባህሊ ሒዝዎ ዘሎ ሓደ ኣርቲስት ናይ ኢትዮጵያ ንርአዮ ተጋጢምና በቃ ምስነብሪ ሰዓት ዘይባል ማታ ኣነ ንድዒ ሓደ ሰዓት ክኾን ኢለ ክግምቶ እዩ በቃ ወይና በቃ እዚ ናይ ድዩ ብሓቂ ናውደቕኒ ናውደቕኒ ወይና ሸተት ኣይበለትን ዛ ጉዳይ በቃ ድሓረ ደኻኽምና ተደኻኽምና ንውቆዩ ታይ ሸተት ኣይበለትን ዝልዕፍዕፍ ኢላ እምበር ኣነ ዝገርመንሲ ንሕና ከምዚ ኸማና ጥዑያት ሰባት እዩ ድመስለና ኣርቲስቶም ኣክቲቪስቶም ገለ በሊዖም ጋዜጠኛኦምሲ እንታይ ትርእሶም ከመይ ዓይነት ድንቁርና እዩ ደሎም ተሃገር ግን ነብርስ ድሙ ተረኺቡሲ እንዳውደቕክዎ ንኸይድ በቃ ፊልሚ ህንዲ ዲዙ ዋላ እንታይ እዩ ኣነስ እንዲ ህዝቢ ኤርትራ ተዓዘበል እዚኦም የምቶም ባሕርና ክብሉ ዝውዕሉ ድንቁርና دحارنا بقى أنا لدخيمة زي تم يتفسر لهم ودي نفس لذي خلت سفاي زي خلت سفاي تيجي خلت سفاي زي لا سفاي كاو أوكي دخيمة يعني دخيمة حمزي لكفينا ما خير سلها ما يعني لكفينا ما كفي مستدري هو شتات عجلة تنزع قدام بسم الله أيوة زربا يوقع لنا كبرات أحوات قريتها قبور الله زيها بالتعمي كيف يا هيبانا أنا كم زع عينت دول حاسد ترى أنت أنا يفلتني أنت بقى أنا لدخيمة زي تم يتفسر لهم ودي نفس لذي خلت سفاي زي خلت سفاي تيجي خلت سفاي بقى طعي كله تيدس بعدي تسفي إيده تبتي خده دم فسيسو دم لك راس كوينو وزوانا نسو قديفنا زير إيش ده زي حانت نقر كاريوكم ديلي حانت سبيتي ندكتور أبي زرفتوا لله بطعمي انت سميع واس خريوكم يا ديلي يعني ምንድን ነው የሚሰራው? ሰላም ሚኒስተር ምንድን ነው የሚሰራው? መንግስት ምንድን ነው የሚሰራው? በህገ መንግስት የተሰጠው እኮ የመንግስት ስልጣን የህዝቡን ልማት መንግስት የሚሰራው የኦሮሙማ ስነ ሐሳብ ነው የሚሰራው። ሌላ ምንም ስራ ያለው መንግስት እድገት ብልጽግና ምናምን ከህዝብ ደህንነት በኋላ ነው የሚመጣ። ለመሬቱ አይደለም እኮ ብልጽግና ለህዝብ ነው። ህዝብ ደግሞ ሲኖር ነው መጀመሪያ ወጥቶ መግባት ሲችል። እስቲ ያስቡት ተኝቶ እነሳለሁ ብሎ ሰው እየተጨነቀ እየተኛ በእውነት ሰውነታችን የምንጠላበት እኔ ራሴ ሰው መሆኔን የጠላሁበት ጊዜ ነው። በዓልቲ ስልጣን ናይ ብልጽግና እያ
ኣብዚ እዋን እዚ ሰብ ምዃነይ ዝፀላእኽሉ እዋን ትብል ኣላ ስልጣን ሒዛ ድለያ ትበላዕ ድለያ ትሰቲ በዓልቲ ስልጣን እያ ግን ሰብ ምዃነይ ዝፀላእኽሉ እዋን ትብል ኣላ ሓቀ እቲ 4 ኪሎ ቤት ፅሕፈት ዝበሃል እንዳ ሸይጣውንቲ ኮይኑ ዘሎ መቸም ትፈልጥዎ ኢኹም ቀይሕ ባሕሪ እንዳበሉ ህዝቢ ኣምሓራ ይኹስተር ኣሎ ህዝቢ ትግራይ ይኹስተር ኣሎ ህዝቢ ወላይታ ይኹስተር ኣሎ ህዝቢ ኦሮሞ ይኹስተር ኣሎ ኩሉ ይፀንት ኣሎ ህዝቢ ኢትዮጵያ ትፈርስ ኣላ ዝበዘ ለውጥ የለን ስለዚያ ትዛረብ ዘላ ስምዕዋ በዚህ ሰዓት እዚህ መገኘቴን የጠላሁበት ወቅት ነው። ምክንያቱም የህዝቤን ሰላምና ደህንነት ካላስጠበቅ መኖራችን መንግስት ምክር ቤት መኖራችን ምንድን ነው የሚጠቅመው? ስለዚህ በዚህ መንገድ አስበን እንደ ምክር ቤትም ቁርጥ ያለ አቋም ይዘን መንግስትን እርምጃ እኛ ገብተን እሱን ልንወስድ አንችልም። ኃላፊነታችን የኛ ስላልሆነ አሁን ራሱ በየአካባቢው ከዚህ ከወር ከሁለት ወር በፊት የነበረ ችግር የሞቱት ሞተው አለፉ። በቃ በማይሆን በሚያሳዝን ሁኔታ ያሉት ደግሞ እየተጨነቁ እኮ ነው። አሁንም ፍርሃት አለን፣ አሁንም ስጋት አለን እያሉ እኮ ነው። ስለዚህ የህዝብን ደህንነት የማናረጋግጥ ከሆነ መኖራችንን ምንም ፋይዳ የለውም። ድሕነት ህዝቢ ዘይነረጋግፅ ተዳ ኮይና ንሕና መንግስቲ ኮይና ብልፅግና ኮይና ምህላውና ትርጉም እየብሉን ትርጉም ከም ዘይብሉ እኮ ነጊርኩም ኢኹም በዓልኩም ቀይሕ ባሕሪ ክንወስድ ዲና ምስ በልኩም ጥራሕ ትርጉም ከም ዘይብልኩም ፈሊጥና ኢትዮጵያ እንዳፈረሰት ሶም ቀይሕ ባሕሪ ይደርፉ እውነትሽ ነው። ቁርጥ ግን መከላከያ ምንድን ነው የሚሰራው? ሰላም ሚኒስቴር ምንድን ነው የሚሰራው? እዛ ሰበይቲ ትሰምዕዋ ዘለኹም ኣማሪራ ንያቱ ተግባራት ናይ ኣብዪ ኣሕመድ ቅጭ ስለ ዝመፅያ ትዛረብ ዘላ ትግራዊት እያ ምስለ እንተዘይተጋጊዕ ሕጂ ስልጣን ዝነበራ ሰብ እያ ግን ቅጭ መፅዋ ነገራት ኩሉ ተወዲእዋ እያ ትዛረብ ዘላ ሬታ ግብሩለይ እዚ ሓደ ብዚ ኣሎ መጥሙስ ሀገር አመታዊ ገቢ የስካይላይት ሆቴል ይበልጣል። እቺ ሀገር ናት እንግዲህ የአፍሪካ ምርጡን 40% ኤርፖርቱ ሰጂ ስትባል እምቢ ብላ ጦርነትን ካልተዋጓ የምትለው ጦርነት ቢጀመር እንኳን እስከ መቀሌ የሚመጡበት ነዳጅ የላቸውም። በነገራችን ላይ ከኤርትራ እና ምን ይጠበስ አቅም ካለህ ለምን አንተ አትመጣም? ቀይ ባህር እያልክ ኢትዮጵያ እየፈረሰች ቀይ ባህር እያልክ ከመዘመር ይልቅ አቅም ካለህ መምጣት ነው። የኔ ጅግና የኔ ሀብታም ስካይላይት ወይም ሌላ ቢሆንም እኛ ኢትዮጵያውያን የእኛ ባህር እስከሚፈልጉ እኛም አንቆይም። እዚ ትሰምዖ ዘለኹም ናይ ስካይላይት ባጀት ዝኣክል ይኮነ ሓንቲ ሃገር ኤርትራ ትበሃል ንመቐለ ክመፅኹማ ነዳዲ የብሎምን ገለ ዝብለና ዘሎ 4 ኪሎ 6 ዓመት ከም ዝሓለ ናይ 4 ኪሎ ናይ ኣቦታት ረሲዕዎ እዩ ዝድርባይ ትማሊ 4 ኪሎ ዘድሓናዮ ካብ ሕወሓት ንሕና ምዃና ረሲዕዎ እዚ ኣድጊ ፋንድያ ትርእይዎ ኣለኹም ዘረጥረጥ ዝብል ዘሎ ኩሎም ከምኡ እዮም። ድንቁርና ኢኻ ከምኡ ዝገብሮም ዘሎ ካልእ ኣይኮነን። ካልእ ኣብዚ ኣላ ሓንቲ ፅብቕቲ ተዋሶስ ከሪኦኩም ደልየ ስለዚ ዕድመ ክትነግረና እያ። ኢሮብ ማለት መሳርሒ ናይ ዝመፀ ሽንቲ ቤት እዮም ነገርክሉ እሱ ኢሎም ጉሓፋት ተስዋይ ምን ማለት ሓንሳብ ተቋምቲ ይኹኑ ሓንሳብ መና ሕወሓት ይቃነጅዋ ሓንሳብ ቦታትና ይብሉ ሓንሳብ ናብ ሕወሓት ይቃወሙ ሓንሳብ ሻዕብያ ይመጉሱ ሓንሳብ ንሻዕብያ ፀላይና ይብሉ ሓንሳብ ኣብዪ ፀላይና ይብሉ እሞ እንደገና ሸውኣፕ ይገብሩ ከይዶም ምስ ኣብዪ ኮይኖም ከዓ ናይ ኣብዪ ወደስቲ ቀደስቲ ከዓ ኮይኖም ትረኸቡ ነቲ ሕዚ ዝበሃል ፖለቲካና ዘበላሹ ዘሎ እዚኦም ጠልጣላት ከምቲ ናይ ዘርኢ ሽግሮም ናይ ኣይደንቲቲ ክራይሲስ ፖለቲካና ከዓ ክራይሲስ እዮም ክውቅዑ ኣለዎም ክግለፈ ኣለዎም እዞም ጠልጣላ እዚኦም ኢሮፕያ እዚኣ ኢሮፕያ እዚኣ ሓደ ግንባሮም ክክንዲ ገለ ካልኣይ ትገፆም ስትሬት ተይኮነሲ ከምዚ ጥዋ እዩ ተማማት ማማደ እዚኣ እያ ተማማት ኣለዎ ምልክት ኣለዎ ክብለክሎ ምልክት ኣለዎ ማለት ብስቲ ሓበሻ ተደቂሎም ገለሲ ግሌም ዝመስሉ ፈልጦም እያ ነኩ ተማማት እዮም በቃ ከምዚ ግንባሮም ግዛ ከምዚ ኦቲዝም ከምኡ ይኸትር ኣለዎ ኣብቲ ገፆም
رديك وتي زمانو እዚኦም እንታይ ይገብሩ ኣለዎ መሰለኪ ናይ ኣብይ ዋና ደገፍቲ ኮይኖም ዘለዉ ሰም እዮም ሓደ ለውጥ ኣብ ዘይመፅእ ለውጥ ክመፅእ እናበለ ህዝቢ ዘደናግር ዘሎ ንሶም ካብቲ ጻድቃን ጀሚርኪ ጻድቃን ሳሆ ይብለክ ኣለኹ ሳሆ ደብረይ መላ ይበሃል ደብረይ መላ እንታይ ድዮም ቋንቋኦም ዝዛረቡ ሳሆ ከም ዝዛረቡ ኢሮፕ ማለት መሳርሒ ናይ ዝመፀ ሽንቲ ቤት እዮም ንብለክሎ እሱ ኢሎም ጉሓፋት تسوى من مالليت حساب تقامتهم حساب من حوحات يقانا جوا حساب بوتات ناولو حساب حوحات يقام حساب شعبيه موجوسو حساب الشعبيه طلعي ناولو حساب ابي طلعي ناولو مو دغنا شو اب يقولوا خيرهم مساوي خوينهم كعا اذا حاولنا انت ايد بالدلو ايروب زبها اليوم امونغو ايرتران تግራይን شبرو زفطرو زنبرو قدم حجي كام يونيفرسيتي مقله سابورت اندا تغبرو ገንዘብ ኣብ ኢሮጳን ኤርትራውያን ዝቆትሉ ነበሩ ፈቃደዳስ ሕጂውን እዞም ተቃወምቲና ዝብሉ ሰማያዊ ባንዴራ ዝሓዙ እቶም ኢሮብ ኣብቲ ዶቦዶብ ትግራይን ዶብ ኤርትራን ዘለዉ እዮም ሰብ ዝብፅብፁ ዘለዉ መርገፂኦም ፍሉጥ ኣይኮነን ኣይ ተጋሩ ክኾኑ ኣይ ኤርትራውያን ክኾኑ ሓዲግ መዲግ ኮይኖም ዘለዉ ኢሮብ እዮም ይድብለና ዘሎ መቸም ንሕና እሶም ምዃኖም እኳ ንፈልጥ ኣይነበርናን መንግስቲ ፈልጥ ተነይሩ እምበር بزخونه اتي عبدو بزبوكل انتاي قبركم زلو عالم ترئلا ارتراوين رلو تقارو رئلو كم زيل كام زراب كخانا مسجن حفشا وقن كل تقراواي نهزبي ارتران نهزبي تقراي تزبع سدولو مانيو ابي دنبريو ابي زبوك عليو إلكا باقراوندو مفتاش كدليوكم يتقارو نيو يودستي ودست خاقوين مترخو ما تحسس بهالت بوليتيكانا زبالا شو زلو زيوم تقلت كمت ناي زري شقرهم ناي ايدنتي كرايسس بوليتيكانا ها كرايسس تيوم كوكو علوم كقلف اللوم زوم تقلت على زيوم إيروبيا زيان اوكي إيروبيا زيان حدا قنبارهم ككند قلي كالا يتقلصهم ستريت تيكونا سي كمزو طواي تماما مالي زيارة تماما تقلهم ملكت اللوم بقولك له ملكت اللوم وانا بستحبشها تدقيلهم قلسي قليهم زموشلو فولتو بيانكو تماما تيم بك خمزي قنبارهم قزع خمزو اوتيزم كمو يخاطر يالله افتقصو رديك اوتيزم اللو زيوم تاي قورو اللو مسلك ناي ابي وانا دقفت خوينهم زلو سوميا حدا لو تقب زي مسل لو تقبت سينا ورزب زدنا قرزلو نسون كابتي ጻድቃን ጀሚርኪ ጻድቃን ሳሆ ይብለክ ኣለኹ ሳሆ ደብረይ መላ ይበሃል ደብረይ መላ እንታይ ድዮም ቋንቋኦም ዝዛረቡ ሳሆ ከም ዝዛረቡ ኢሮፕ ማለት መሳርሒ ናይ ዝመፀ ሽንቲ ቤት እዮም ንብለክሎ እሱ ኢሎም ጉሓፋት ተስዋ ኣብ ንማለሊት ሓንሳብ ተቃወምቲኹም ሓንሳብ ምን ሕወሓት ይቃና ጅዋ ሓንሳብ ቦታትና ይብለኺ حساب حوحات يقام حساب شعبيه موجوسو حساب الشعبيه طلعينا يقولوا حساب ابي طلعينا يقولوا مو دغنا شو اب يقولوا خيرهم مساوي خوينهم كعا ما ابي ودستي ودست خا خوينهم ترخو ما تحسس بهالت بوليتيكانا زبالا شو زلو ازي تقراوي حاونا دزارو بزلو كل تقراوي كستوعلل زلو حق دي كونن عبدوب تግራይን عبدوب ኤርትራን ዘለው ዲዮም ዝኩሉ ዘባላሽው ደሎ ሆ ዝብሉ ሰብ ዝቆትሉ ዘሎ ወይስ ኣይኮኑን ንተጋሩን ገድፎ ብዝያዳ ንኽፃረ ህዝብን ህዝቢ ከተባኣስ ግን ነውሪ ህዝብን ህዝቢ ኣብ ክልተ ሃገር ዘለዎ ህዝቢ ጎረባብት እዮም ንክልተ ጎረባብት ዘሎ ህዝቢ ካ ከተባኣስ ኢልካ ይብገስኒ ሰሪሕካ ክትበልዕ ሓዳርካ ክትገብር ናብራኻ ከተጣጥሕ ዳ ትጥቀመሉ ትኽእል ነቲ ህዝቢ ትኸይድ ትነግድ እምበር እንድሕር ሓቂ ኮይኑ እዚ ኸ ህዝቢ ትግራይ ክፍትሽ ኣለዎ ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ሰላም ክረክብ እቲ ዓብዶብ ዘሎ ህዝቢ እንታይ እዩ ዝሰርሕ ምስትውዓል ከድሊ እዩ ንሕና እዚ ስለ ዝበለ በዚ ንዛረብን ሓፈሻዊ ግን እንታይ ክብል ኣነ እዚ ባህሊ ምሕሳዊ እዩ ኢልና ኢና ኣቕሪብናዮ ፀኒሕና قال نشتي كبلوكم زلهو عب جرمن انتاي مسألة سكان اسمعكم
سوري Dem 1. Juli 2026 startet Deutschland eine groß angelegte Kontrollaktion im gesamten Bundesgebiet. Wenn Ihre Papiere nicht aktuell sind, sollten Sie besser jeden Kontakt nach außen vermeiden. Verstärkte Kontrollen wird es an mehreren Orten geben, etwa in Bahnhöfen, an Busbahnhöfen, bei den Zollstellen und auf Flughäfen. Bundespolizei, Landespolizei, Zoll und eine eigens dafür eingerichtete Spezialeinheit wurden alle mobilisiert, um jede Person ohne Papiere auf deutschem Staatsgebiet aufzuspüren und festzunehmen. Das Ziel der Bundesregierung ist es, der illegalen Einwanderung ein Ende zu setzen. Darüber hinaus darf die Regierung ab diesem Mittwoch alle Menschen ohne Papiere in Abschiebehaft nehmen, um sie aus dem Land zu bringen. Und zwar auch ohne die Anwesenheit eines Anwalts. Jede Person ohne Papiere, die sich auf deutschem Staatsgebiet aufhält, riskiert eine Abschiebung per Einwegticket nach Syrien. Die Bundesregierung will alle كبرات سمعتي إزي تسمعوا تصنعهم حدا حملة مالتي كاب حملة نينيو زخون سب ورقاقتهم كتمالو كإيدا زخاخروكم فاركارت ناي سوقو ناي بوسو ناي بابور وي كعني أوسفايس ناتكم حيسكم أب جيرمن كتنكاسعوسو خمزلوكم مخنياتو بوليساي يخون زول خالي ناي منغستي تكالات سلطة أب كل ختمات تفتش كوغوبريو مابتي اندابوس أب ترين ستيشن مالتيو اندا بابورات انقلم غوبريوم كمز مسلني سلازي كتنقعو إلي أنزي عمس إيدو لهم نالبات قوصنا دي ميقوصنا بزيتيوبنا زقوانو جن كلها خطنقع عليك أو سفايزن فاركارتن زي بلكا أبابر كي تسقع ويبنا بابر كي تاتو تنقع كلها مالتي حابريتاي كلها أو سفايسي رسيعيو بقزا أغميتايو دبهال نقر يلن أو سفايسكا فاركارتها كله قبوها وراء حيسكا كتقوحس كم زلكا نلو معالتي زنبرن مدب ازي مسل كبرات حوات لايك سبسكرايب كتحجزنا مو بأكل مسحهم كنزارب سلندلي حاجزكم ندللنا وصلنا معالتي أبزلهم معد ما تعنا نحبكم